Alors, qui est partant pour partager son travail? شكون يطلع للسبورة؟ Madame travaille à propos quoi? Je vous ai donné le TD à faire. خاطركم ابداو اختموا les 3 exercices du TD chez vous. Comme ça, quand on corrige, هذه TD متاع synchronisation numéro 2. Les 3 exercices, notamment, le premier, c'est l'exercice du coiffeur endormi. Le deuxième, l'exercice, c'est les 2 files d'attente et les 3 types de processus. Et le troisième, les filles, l'exemple du producteur-consommateur, mais sous d'autres formes. شكون خدم التيدي في الدار؟ Madame خدمت كان نتاع الثاني exercice 2. Ok. On peut commencer par ça, si tu es partant. كيف نعمل نبعث تصوير على التيمز؟ مثلا, oui. Tu peux mettre 3 تصويرة في partie fichier partagé بتاعنا. Ok, Et tu nous madame, expliques ce que tu as fait. D'accord. شكون يخدم l'exercice 1? Alors, qui a fait un essai avec l'exercice نتاع le coiffeur? إلا ولادك. يا اخي مادام باش نصلحوا تيدي الاولى قبل نتاع لا En تونتاكتيف. fait, écoute, on n'a pas le temps باش نصلحوا كل شيء. J'ai privilégié le deuxième TD اللي هو فيه l'attente passive parce que c'est la partie la plus intéressante pour nous. On n'a pas le temps de préparer les sinon نوليو نصلحوا التي دي نتاع l'attente active وغدوه ما نعملوش des exercices نتاع d'autres examens. C'est à vous de choisir. Madame Hani, c'est bon. C'est bon, Hatit? Ouais. Ok, parfait. Donc je vais... Si tu veux bien, partage l'écran انت يا عزيز. لا. وحاطلنا بالواحد بالواحد بالفيشي بالفيشي. C'est bon, tra. Oui. Donc, عملت 2 sémaphores mutex خاطر عندنا زوز tampons تي ثاني عاد فعاود فسر لنا rappelle-nous un peu l'exercice شنو اللي فيه. Si tu veux bien حط l'énoncé. Ben, on va lire ensemble l'exercice. Vas-y. Considérez un système multicouche composé de 3 couches P0, P1 et P2. Les couches sont des processus concurrents qui communiquent au moyen de 2 tampons P0 et P1 de même taille n. On est des tableaux simples. P0 et P1 partagent le tampon P0 et P1 et P2 partagent le tampon P1. Chaque couche se charge d'un traitement particulier. Le processus P0 se charge de lire du clavier des messages qu'il traite avant de les déposer dans le tampon P0. Le traitement d'un message par la couche P1 consiste à l'encrypter. Il est réalisé par la fonction encryptée suivante, message encrypté, message, et la fonction message lire qui permet de lire du clavier. Le processus P1 se charge de transférer directement les messages du tampon T0 vers le tampon T1 et le processus P2 récupère les messages du tampon T1 pour les envoyer à un destinataire. L'envoi d'un message est réalisé par la fonction envoyer message. Très bien. Comme un schéma expliquant les processus. Très bien. وهذا الكود الدور.
Ben, déjà pour commencer, en général, quand on veut résoudre ce type d'exercice, أول حاجة تخمم فيها تسأل فيها روحك, est-ce que ça ressemble à un exemple qu'on a déjà fait en classe ولا لا? Si ça ressemble à un exemple, نجم نحطوا l'exemple هذاك قدامنا et on essaie de l'adapter. نحاول نبدلوه. Exemple dans le consommateur, producteur, consommateur. Très bien. Alors, en quoi est-ce que ça lui ressemble? هذا شنو اللي باش يتبدل فيه لو كان فما producteur consommateur? Le P0 producteur و P1 هو معناه يخدم زوز، يخدم producteur و consommateur. consommateur للحكاية نتاع P0 و producteur للحكاية معناها producteur لل P2. Très bien. و P2 باش يبدا consommateur للي ميساج نتاع P1. Très bien. Donc, بالنسبة لينا احنا le P0 et le P2, c'est facile. Ça y est, le code نتاعهم حاضر هو بيدو le code نتاع البرودكتور et le code نتاع الكونسوماتور اللي احنا شفناهم en classe. Donc الخدمة الكلها اللي باش تصير على البروسيسوس P1. P1. Parfait. باهي فسر لنا. Donc كيف ما معناها في البرودكتور والكونسوماتور لل P0 P1 باش نستعملوا mutex 1 و سيمافور نتاع بلان و نتاع فيد معناها لي طابون 1 لي طابون الاولاني طابون 0 نتصور اسف. و البي 1 والبي 2 باش نستعملوا زوج سيمافورات ميتكس 2 وميتكس ميتكس نتاع طابون الثاني و لي سيمافور نتاع بلان وفيد نتاع طابون الثاني. Très bien. و بي 0 هو نفس الكود نتاع البرودكتور. نعمل وايل ترو باش ناخذ الميساج ابارتيغ دو كلافيي ومن بعد جو تريت لو ميساج نسيت ما حطيتوش في اون فاريابل ميساج ومن بعد نعمل داون تاب زيرو فيد معناها باش نجم نحط في التابلو اذا كان فما بلاصه فيد اذا كان فما بلايص فيد دونك نجم ندخل لها. ومن بعد بويسك معناها باش نعمل موديفيكاسيون لي طامبون الاولاني دونك لازمني نستعمل ميتكس 1 Bien. باش نعمل ديبوزي دون لو طامبون 0 الميساج اللي هو تريتي ديجا. ومن بعد نخرج نعاود معناها نعبي البلان اب ميتكس باش نليبير لاكسي للطامبون 0 ونزيد في البلان خاطر انا عبيت التابلو بالميساج. Très bien. Parfait. Mais donc نجمو نركزو كان تحب للبي 2 parce que c'est plus simple rapidement. البي 2 باش ياخذ لي ميساج من التابلو من الطامبون 2 الطامبون 1 الثاني دونك باش يعمل داون بلان اذا كانوا معبي ينجم ياخذ منه ندخلوا لها. من بعد بيسك باش نعملوا موديفيكاسيون للتابلو طامبون 2 لازم نعملوا ميتكس داون ميتكس 2 ونحطوا الميساج اللي باش ناخذوه من التابلو فونكسيون ريكوبير ميساج ريكوبير ان. ومن بعد لازمنا نحيوها من التابلو خاطر نحنا ديجا خديناها باش نبعثها ديليت ان. Bien. بعد tu libères. tu libères ou j'envoie le message. Parfait. Donc قعدنا كان البي 1. البي 1 باش يعمل زوج خدمات اللي هو الاولانيه باش ياخذ الميساج من الطامبون 1 من الطامبون الاولاني معناها باش نعملو داون تاب زيرو بلان بعد داون تكس 1 وناخذوا الميساج من الطامبون الاولاني ان جيت ميساج بدا يدخل من الطامبون الاولاني ونحيوها من بعد ما خديناها نحيوها من الطامبون و جو ليبير ومن بعد ما نعملو ليبراسيون نعملو لانكريبسيون تاع الميساج مش اسمه كيكا بالفرنسي حطيتها في ام ومن بعد ندخلوا للطامبون الثاني اذا كانوا فيد اذا كان فما بلايص فيد ندخلوا و اون ديبوز لو ميساج ومن بعد جو لي اون ليبير. Parfait. Parfait. C'est parfait pour moi. Est-ce que c'est bon pour vous tous? Je mets un autre. Est-ce que vous avez compris? Est-ce que vous avez des questions? Est-ce que vous avez des remarques? Est-ce qu'on a une question par rapport à ce que Aziz a présenté?
مدام جست فاست ديليت لسه نعملوها. En fait, هي les implicite delete هو زادها باش تهد زاد une fonction delete mais هي تنجم تكون la fonction récupérer le message ولا معناها la fonction اللي déjà définie اللي هي شو اسمها انت شنو نسميها أنا عملت récupérer. récupérer يعني نجم تكون في وسط la fonction récupérer déjà il a supprimé le message donc ديك bon on laisse celui qui développe la fonction c'est lui qui va gérer شنو اللي موجود فيها فهمتني دونك هو il a séparé معناها واحد منهم يقرا une fonction تقرا et une fonction supprime mais la fonction اللي تقرا elle aurait pu supprimer également donc هو معناها c'est on aurait pu ne pas la mettre finalement d'accord C'est bon, madame, نحن partage. c'est bon merci beaucoup ben alors qui a une proposition par rapport aux deux autres exercices si vous n'avez pas de questions à l'exercice هذا pour l'exercice du coiffeur, qui l'a essayé? Je sais qu'il y en a qui l'ont essayé, tous les des messages. Donc, vous pouvez le faire, même si râle, c'est pas grave. Je préfère Ibda Ralt, comme ça on a quelque chose à discuter. Qui a une proposition? Pas de proposition pour l'exercice 1? Ben, très bien, on ne va pas le corriger alors. L'exercice 3. Bien. Ben, si vous n'avez pas de proposition par rapport à ces deux exercices, c'est que tout est clair. Vous n'avez pas de remarques ni de questions, donc on ne va pas les corriger. Je vais passer à un autre exercice qu'on va faire tout de suite ensemble. Alors, cet exercice, ça s'appelle lecteur-rédacteur. Madame, Oui. بلي دي بريفيرونس يا اخي مش نخدمو معناتها بعضنا الكل معناتها انتي تخدم واحنا معناتها معاك اون انتراكسيون خير خاطر معناتها معناتها ميم با نعرفو معناتها مانيش فاهم حسن كيفاش نخدمو فهمت الدماغ شو كل. Écoute, أنا قلت لك كاين عملته حتى وكان عملته غلط مش مشكل. أنا نحب نشوفك أنت كيفاش خممت ومن بعد on peut discuter ça ensemble. Mais si vous faites zéro effort, رانا من بدينا نقراو vous avez fait zéro effort. سيريوزمون معناها ماذا بيا اون ديسكوت نتناقشوا مش انا وحدي نصب لكم اللي في مخي. Donc, pour une fois que je vous ai donné quelque chose à faire, je m'attends quand même un peu d'interaction de votre part. Si vous ne voulez pas faire d'interaction, تنعمل كيما نحبان. Est-ce que tu as fait quelque chose que tu peux partager? مادام هيك المشكلة معناتها حاولت اما ما عرفتش جملة معناتها ما نعرفش اسكو يمكن معناتها مانيش فاهم. اي وريني شنو اللي حاولت. ما عنديش معناتها سور بابي اما جوست معناتها حاولت اما ما عرفتش سوليوشن ما لقيتش سوليوشن معناتها واضحة ولا حاجة. فما شكون حاول الى ان سومبلون دو سوليوشن حتى كان ماهيش كامل حتى كان غلطة ما يسالش. مادام انا خدمت اما ما عنديش بور لو مومون تليفون دونك ما نجمش نصور هكا عليه. مادام نجم نبع ثم مخلبزة ماهيش لوجيك برشا عادي تاع اكزرسيس باهي ما يسالش مش مشكل حتى وكان نبداو بحاجة أمور. لحظة
Ben, Ok, c'est bon. ben. Alors, tu peux partager? Aïe, elle a fait marquer. C'est bon, grave. Oui. Dans un salon de coiffure, il y a un coiffeur ayant un fauteuil F dans lequel se met le client pour être coiffé et un siège pour attendre. Les événements possibles sont les suivants. S'il n'y a pas de client, le coiffeur somnole. Quand un client arrive et que le coiffeur dort, le coiffeur se réveille, le client s'assied alors dans le fauteuil F et se fait coiffer. Si un client arrive pendant que le coiffeur travaille, si un deuxième siège est libre, il s'assied et attend, sinon il ressort. Ben. Madame, المشكلة اللي لقيتها لهنا متاع sinon il ressort. Ben, هذيك, en fait, il y a une petite chose que vous devez معناها ajouter. علاش احنا قلنا اللي راهو ما عندناش la notion dans, en fait, bon, on l'a dit implicitement, peut-être je l'ai pas dit explicitement, mais dans la file d'attente نتاع le sémaphore ما عندناش une taille. معناها tu ne peux pas dire اللي راهو sémaphore نتاعي il peut accepter un nombre fini. Du coup, tu dois rajouter cette notion de taille انت في وسط الكود نتاعك. معناها يلزمك انت هو اللي تولي تستي est-ce que le nombre اللي انت تحب عليه وصلنا له ولا لا. كان le nombre اللي نحبوا عليه وصلنا له, dans ce cas-là on arrête. معناها en fait tout simplement le process يخرج ما يكمل, il termine son exécution et part. معناها كيف ما عملت من الأول لما شطبت. معناها كيما عملت من الأول صحيح قبل ما تشطب. عندك هنايا une variable, donc on doit avoir en plus de notre sémaphore un compteur اللي احنا اللي يحسب لنا le nombre de clients اللي قاعد يجي. كان خلطنا لك النومبر هذاك on arrête. Donc فما des mécanismes que le sémaphore ne permet pas de faire, يلزمنا احنا نزيدوهم نوليو explicitement dans le code. مدام كنترول اللي عملناه على التابلو مع الفات اللي حطيت السيمافور والتايم تاعها ان واحد. لا ما حطيتش السيمافور تايم تاعها. رد بالك انا quand on initialise un sémaphore ما نحطوش la taille نتاع الفيل داتونت نتاعو. L'initialisation du sémaphore معناها c'est la valeur avec laquelle le sémaphore commence, c'est-à-dire le nombre de sémaphores, le nombre de fois اللي تنجم تعمل عليه داون من غير ما يتبلوكا. مي ما تنجمش تقول كان تبلوكا قداش من واحد ينجم يتبلوكا او ماكسيموم. فهمت؟ معناها la valeur initiale هذيك ça donne le nombre اللي ما يتبلوكاش, مش le nombre اللي يتبلوكا قداش من واحد ماكسيموم. واضح ولا؟ مش يعني نحطها ان مثلا قد البلاصه تفرغين لا تقعد تنقص حتى تولي زيرو ولا ما اي اما هذاك تعطيني لو نومبر نتاع العباد اللي تعداو. خاطر انا هوني شو لازم ترد بالك si tu vas définir ton sémaphore ici et que تخليه tu l'initialises à n اللي هو le nombre d'éléments dans la file d'attente. الجماعه اللي باش يعملوا داون الكل باش يتعداو donc ils vont se faire coiffer. Donc احنا شنو اللي عندنا؟ si vous voulez je vais partager aussi mon écran comme ça نجم نخنطب شويه. نحي بارتاج. تو نحب بيعته je crois. Ben. Après, on va revenir à ta solution, Aziz. Donc, هوني وقت اللي يبدا عندي أنا, alors qu'est-ce qu'on a dit? On a dit عنا coiffeur وعنا client. هذوما les deux processus نتاعي. D'accord? أنا شنو اللي عندي؟ أول حاجة نعملها قبل ما نبداو synchronisation تحاول تكتب le code réel نتاعو. Donc شنو اللي عنده finalement? Le coiffeur عنده il va coiffer un client. Donc عندي un while true quelque part. Donc le coiffeur, il va s'exécuter un nombre infini de fois. Il y a des نهار كل هو il coiffe. Pardon. Donc, on va avoir un while true. وبالنسبة للكليون ما عندوش while true خاطر الكليون يجي مرة واحدة ويخرج. Donc le coiffeur, il va coiffer. Et le client, il va se faire coiffer. Ben. Donc, l'objectif interne, c'est d'écrire le reste du code de façon à ce que
Ça se passe de façon synchronisée ومريقلة. كاينك بالحق عند coiffeur. Le coiffeur, c'est le premier processus et le client, c'est le deuxième processus. Donc, la question qui se pose, c'est quand un coiffeur arrive et qu'il n'y a pas de client, كان جاي وحده الأول، شنو يلزمو يعمل؟ ما يعملش شيء. En fait, هو ما يلزمو يعمل شيء. Donc, qu'est-ce qu'il doit faire finalement? Sleep. Donc, il s'endort, donc il va faire un sleep. Donc, en fait, vous pouvez écrire ce que le processus est censé faire, mais vous تكتبوا réellement le code نتاع les معناها بالداون والاب وكل شيء. Donc, هنا نقولوا si pas de client, s'endort. D'accord? هوني en général, madame قلنا si pas de client s'endort, شو معناه؟ C'est un down ou c'est un up finalement? Down. C'est un down. Madame قلنا كلمة s'endort, معناه لازمنا نعمل down quelque part. Donc c'est un down quelque chose. باهي؟ باهي. يا أخي معناها لازم نقولوا داون ولا اب خاطر خدمت بالبي والفي لازم كيف بالنسبه لي ما فماش فرق. احنا في الكلاس خدمنا بي وفي نكمل نخدموا بي وفي سي فولي ما فما حتى فرق. سي باغي. باهي دونك on va faire un P. باهي ومن بعد une fois il a coiffé كان كمل coiffe normalement qu'est-ce qu'il devrait faire? Bon, à la limite on va y arriver plus tard. Donc le client اول ما يجي شنو يلزمو يعمل؟ انت دخلت للصالون دو كوافير شنو يلزمك تعمل؟ شوف ثم شكون قبلك فما ولا بلاصة. Voilà. Déjà, il faut voir, est-ce que femme blassa ou la femme. Donc, tu vas tester. En fait, أول ما تجي, tu vas tester, en fait, si le nombre de clients est strictement inférieur à la limite نتاعي, le nombre de clients maximum اللي نجم ناخذ, alors باش ندخل ونقعد في الفيل d'attente. Sinon, باش نخرج على روحي. Je quitte. هوني تنشوفوا شنو. En fait, à la limite, احنا pour l'instant ما نحطوش un sinon. معناها if هذايا ندخل ونقعد ونخرج على روحي. ايش بو معناها sinon نخرج معناها كان ما معناها كان لا في السال ديتونت كلها معبيه نخرج على روحي. سي نومبر دو كليون يقال ان. باهي. مدام وي. مادام تو نفرضوا في الكا هذايا قال لي اذا كان يلقى معناها البلايص الكل معبيني يقعد يستنى الكليون معناها نقعد نخدموا لا معناها لا كان قبل الكل معبين يخرج على روحه ما يقعدش يستنى. معناها نحكيك في سيبوزيسيون اخرى كان الانونسي معناها قال حاجه اخرى. باهي لو كان هو لينونسي يقول لك راهو لا فيل داتونت اي ليميتي معناها السال داتونت اي ليميتي حتى كان جاو 85 يقعدوا يستناو 85 دون سكالا هل ايف نومبر دو كليون تتنحى هذا واضحه؟ معناها خاطر مادام عملت فاريابل سميتها فيد اللي هي نومبر دو بلاس فيد انيسياليتها سيمافور معناها انيسيتها ان وعملت من الاول في الكليون عملت بي فيد. باهي استني انت تو المشكله نتاعك هي شنو؟ اون فوا فيو النومبر فيد بي فيد تعدى ومن بعد شنو باش يصير؟ كان كملوا يجي النيميرو ان بلس 1 شنو باش يصير له؟ جوستومون حسب البي معناها باش يولي سليب باش يولي سليب صحيح يجي البي بلس 2 باش يولي سليب بي بلس 3 سليب ce n'est pas exactement ce qu'on avait dit dans l'énoncé. Je crois que nous fait l'énoncé. Si le client arrive où il y a une salle d'attente معبية, il quitte. Madame, يمشي dans un autre cas. Dans le cas où مثلا العباد اللي قاعدين يستناو معناها bon tout le monde peut attendre. معناها فما genre deux salles d'attente, une salle d'attente limitée, une autre salle d'attente illimitée. وقتها نمشي معك. Sauf que في الحالة هذيا لا احنا قلنا سلوي كان نجيو نلقاو توت لي شيز دون لا سال دونت معبين نخرجوا على الواحد. مادام انا سالتك على حاجه كمان هكا ما ينجم الكوافير بعد ما يكمل الكوافي يعمل في للفيد هذا. ايوا هو وقت اللي يعمل الفي للفيد هذيك لو كليون اللي كان يستنى il peut se faire coiffer. انا ما نحبش هكاك نحبه يخرج نحبه يروح. فهمتني ولا؟ لو كان انت تخليهم الكل يستناو دون سيمافور الجماعه اللي اكثر من الان معناها اللي بعد الان تخليهم يستناو دون سيمافور
et tu les libères au à un client. Ça veut dire qu'il ne va pas quitter quand il trouve la salle d'attente pleine. C'est contraire au comportement de l'Inhabali. Ah, c'est bon, oui, oui. C'est pour ça que... في الإيف ام بي كليون انفيريور ان تو في الكا هذايا معناها احنا في الدنيا مفهومة اللي مش يجي كليون يقص على كليون ولا حاجة باش يقعد في بلاصة. اما مش كايني في الكا جينيرال باش تولي عندنا مشكلة متاع كان يجي واحد يقص عليه بعد الإيف قبل ما يدخل في الإيف معناها كيما العادة. هذاك bien sûr on va le protéger. Écoute, احنا باش نبداو نحاولوا on définit le comportement c'est en général on va protéger ce qu'il y a à protéger. مثلا هنا NB client, je dois d'abord définir شنو les variables اللي عندي هنا. Alors شنو les variables اللي عندي في السيستم. هوني مثلا NB client. Alors la question que je vais vous poser, est-ce que NB client c'est un sémaphore ou elle c'est une variable, un entier ou la حاجة. C'est une variable. C'est une variable. Ce n'est pas un sémaphore de بالكم. علاش ماهوش sémaphore؟ خاطر السيمافور عنده كان الداون والاب. Exactement. خاطر مادام عملت انا if et j'ai comparé cette variable là avec une valeur, ça veut dire que ce n'est pas un sémaphore. Un sémaphore ما عنديش الحق باش نكومباري الفالور نتاعو. C'est pour ça اللي انا je vais utiliser une variable supplémentaire. خاطر حاجتي باش نعمل une opération على الكونتوني نتاع السيمافور، اما السيمافور ما نجمش نمانيبولي. C'est pour ça que j'ai rajouté une autre variable اللي هي NB client initialisée à 0. Bien. أول ما نجي نتيستي est-ce que le nombre de clients est inférieur à n. أنا أول واحد جيت elle est 0 oui elle est inférieure à n donc نجم ندخل. أول ما ندخل شنو نعمل؟ فايق الكوافير نحط n plus plus ونفارق الكوافير. صحيح. ساعة نزيد نعمل n plus plus. donc je vais faire nombre de clients plus plus. d'accord. معناها راني جيت راني دخلت لا سال داتونت مازالت فارغه دونك انا دخلت كاين دخلت وقعدت على الكرسي en fait. باهي ومن بعد est-ce que je peux me faire coiffer tout de suite؟ لازمني نعمل جاي باش نفيق الكوافير. باهي دونك قبل ما نفيق بون هوني على ليميت فما حاجه لازم تتعمل اللي هي الي اسي كلاسيك في السينكرونيزاسيون تاع لي بروسيس. وقت اللي يبدا عندي هذا لو كان تاع الكوافير اندورمي سي ان كا كلاسيك نتاع ce qu'on appelle une barrière de synchronisation. Une barrière de synchronisation معناها عندي بلاصه un point de rendez-vous وعندي deux processus qui arrivent. Quand deux processus arrivent نحب انا لي بروسيس ما يكملوا ليكزيكسيون بتاعهم كما يخلطوا الزوز للبوان دو رونديفو هذا. معناها un coiffeur et un client quand le coiffeur ne peut coiffer et le client ne peut se faire coiffer que كانوا الزوز وصلوا للبوان هذا. معناها الزوز خلطوا يتعداو من هالنقطه هذيا اللي هي لا barrière de synchronisation. donc بالنسبه ليا ma barrière elle est là. d'accord. Donc, le coiffeur ne pourra coiffer que si le client arrive et le client ne pourra se faire coiffer que si le coiffeur est libre. Donc, en général, pour faire ça, une opération qui est assez en fait, tu vas créer deux sémaphores. Tu vas créer un sémaphore S0 et puis tu vas créer un autre sémaphore S1. On va voir, ils sont initialisés à Qadesh. Donc, je vais faire كل واحد منهم quand il arrive باش يعمل داون على السيمافور نتاعو. هذا باش يعمل داون على S0 وهذا باش يعمل داون ولا P سامحوني. donc là on va faire P على S0 وهذا يعمل مادام البارتاج باش يقص مانيش عارف. ما فهمتش حتى انا علاش. je pensais que c'était juste pour moi mais je sais pas du tout. je vais peut-être نسكر وايت بورد نعاود حل. J'espère que ça a été enregistré. Ouais, bon, ça continue. Non, je suis allée franchement.
stylet judiciaire. Ben. Donc, en fait, je n'ai un premier sémaphore S0 et un deuxième sémaphore S1. Je suis désolée, là, vraiment. Attends, je vais voir. Aziz, est-ce que tu continues le partage ou la cassette le partage? Non, cassette. Cassette, toi. Bon. Non, Aziz, je fais que franchement. Ça me connecte في Word. هذه الوحدة هي زعما الكونيكسيون نتاعك خاربة. جو سي با ما عندي حتى فكرة. الستيلي يخلص ظهر فيه. معناها أنا نحطه على الإكران هو يتسكر. Bon, on va essayer de faire avec. On va sauver comme ça. Bien, donc, lequel est les deux sémaphores نتاعو. Le premier processus, c'est le premier processus. C'est le P, bon, c'est un premier process, le S1, par exemple. X1. Voilà. Ça, c'est le deuxième process, le X2. Bien. Si le premier processus, je vais faire P à S0. Et je vais en fait. Je le comportement اللي يحبوا ici. نحكيو بالكلام بالفلاق. شنو الكومبورتمون اللي يحبوا يصير؟ لو كان x1 جاي من الاول شنو لازم يعمل؟ يستنى x2. لازم يستنى x2. لو كان x2 جاي من الاول شنو لازم يعمل؟ يستنى x1. كيف لازم يستنى x1. دونك مادام هما زوز اللي يجي الاولاني يلزموا يستنى. دونك اون فا انيسياليزي s0 و s1 كومبيان؟ 1. لا عاد شوف كان تنيسياليزيها 1 والx1 جا الاولاني كونت يفا فيغ ان بي يفا باسي 0 mais donc à 0. Zos, ils ont initialisé à 0. Sauf que le problème ici, le can x1 gélo, amal ps0, tu bloques. J'ai l'x2, يعمل ps1, يتعدى. Enfin, هو يزمو يتعدى normalement, يزمو يتعدى ويزمو يفارق x1 زوز. Or انا كي نعمل كيف ما هكايا الزوز باش يتبلوكي. دونك شنو اللي يلزمني نزيد؟ مادام علاش الزوج يتبلوكاو باش يجي x2 باش يفيق x1 ويتعدى هو انا هون ما فايقوش راه يعمل بي اس 1 ما فايق حد جوستومون يلزمو يفيق دونك كيس كي دوا فير نزيدو في اس 0 في اس 0 صحيح بعدنا السؤال هو انا هو اللي باش نزيدو في واسكو نزيدو قبل البي ولا بعد البي ايش نجيو للاكس 2 مثلا نزيدوه كيما قلت لي انت في دو كوا اس 0 معناها لوجيكمون il va réveiller الاكس 1 كي يجي اوكي اما توتو باش يخدم في اس 0 اش قلت لي وقتها توتو يولي يخدم اكس 1 وقتها فوالا اول ما يجي الاكس 2 il va réveiller x1 لو كان x1 était endormi si x1 n'est pas endormi il va juste incrémenter la valeur de s0 et x1 dès qu'il arrive il pourra passer ماشي المشكله اللي قاعده x2 ماشي يخدم قبل يخدم فوالا دونك الاكس 2 باش يقعد متبلوكي دونك شنو لازمني نعمل في اس 1 بعد قبل ولا بعد البي بعد الاكس بعد البي دونك في دو اس 1 دوكو هكا شنو اللي عمل وقت اللي الاكس 1 يجي كان الاكس 1 جي الاول يتبلوكا كي يجي بعده الاكس 2 il va le réveiller ومن بعد هو يتبلوكا l'x1 puisqu'il a été réveillé il va réveiller le x2 et du coup les deux sont disponibles maintenant pour pouvoir passer le كان جا الاكس 2 قبل il incrémente la valeur de s0 ومن بعد يتبلوكا يجي الاكس1 qui يعمل ps0 il ne va pas être bloqué parce que la valeur a été incrémentée ici donc il va passer il va réveiller x2 et ils vont passer donc c'est un cas très usuel معروف برشا وقت اللي تبدا عندك une barrière de synchronisation tu dois définir deux sémaphores initialisés à 0 واحد من les processus يعمل لها p قبل وبعد v معناها يعمل p على واحده و v على الاخرى والاخر يعمل v على واحده و p على الاخرى
واضح de façon à ce que ce soit entrelacé mais يبداوش dans le même ordre مش VVPP ولا PPVV sinon ça ne marchera pas c'est clair مادام انت قلت اللي هذا ولا يخدم خاطر انت معناها كي تبدا تعمل تقول اكس 2 يوصل في الفي بار اكزومبل من بعد يقص الاخر يخدم كل شيء ومن بعد يرجع للاكس 2 اما انت ما تعرفش وقتاش ينجم يوقف معناها بار اكزومبل كان الاكس كان هكا معناها كان وقف في بلاصه انت ما تحبش عليها بار اكزومبل وقتها ينجم ما عادش ما يخدم زاد الزوز يبداو متبلوكين باهي هوني في الحاله هذيك تعملهم هكا ما فما حتى بلاصه وين ينجموا زوز يبداو متبلوكين نقول لك انا قبيله اش خديت لو كان لي اكس 1 اكزيكوتي هذه قبل وقص معناها اكزيكوتي هذه وتبلوكا وبعد جي الاكس 2 اكزيكوتي هذوما زوز اجا ناخذوا توت لي كومبينيزون اكس 1 جي اكزيكوتي هذه الاولى تبلوكا جي الاكس 2 فيق الاكس 1 وقص نتعداو الاكس 1 باش يفيق معناها بيفا انكريمونتي اس 1 ويتعدى دونك اكس 2 qui يعمل بي دو اس 1 il ne sera pas bloqué il pourra passer donc c'est bon علاش il ne sera pas bloqué على خاطر الاكس 1 a déjà fait في اس 1 قبل انا قصيت عليه هوني فهمت عملت انا عملت هذا ومن بعد هذا ومن بعد هذا ومن بعد هذا فهمتك مدام اوكي فهمت كان ناخذو دون لوتر سونس كيف لو كان اكزيكوتيو بي en fait كان اكزيكوتيو الاكس 2 قبل دونك يعمل الفي قبل il a incrémenté S0 وقص نتعداو الاكس 1 باش يعمل بي S0 il pourra passer خاطر il a été incrémenté ومن بعد نقص نعاودو نرجعو هذا باش يعمل بي دو اس 1 باش يتبلوكا خاطر اس 1 ايكال 0 كي نعاودو نرجعو لاكس 1 سيغتان مومون كي يعمل هذا في il va réveiller x2 دونك هذا il pourra passer et x2 pourra passer donc dans tous les cas quelle que soit البلاصه اللي نقصو فيها زوز ils ne pourront passer que كان خلطوا للبوان هذا en fait هذا سي لو بوان بارير نتاعي بلوتو هذا كله على بارتي اللي فيها بي و في الكل هذيك سي لو بوان بارير نتاعي اون فوا خلطنا غادي on a exécuté des choses avant une fois خلطنا غادي ça veut dire que les deux peuvent passer لو كان واحد منهم يخلط alors que الاخر مازال يعمل في حاجه اخرى il sera bloqué aussi tant que l'autre n'est pas arrivé donc يخلطوا الاثنين c'est bon ils pourront se libérer maintenant شكون يتليبر قبل الاخر ça vraiment c'est pas ça notre vrai problème احنا هوني bon c'est vrai que dans le cas d'un client et d'un coiffeur معناها يلزمهم زوز يبداو libérer exactement en même temps sauf que هوني il suffit de dire en fait le coiffeur ne peut pas coiffer deux clients en même temps et le client ne peut se faire coiffer que si le coiffeur n'est pas en train de coiffer un autre client. D'accord. Maintenant, les autres exécutifs exactement au même moment, c'est pas vraiment comme ça que ça va se passer. Donc, on a la même chose ici. Donc, qu'est-ce qu'on va essayer de faire? On va faire une barrière de synchronisation, les deux fonctions, coiffer et se faire coiffer. Voilà. Donc, on y donc je قلنا هنا donc on va définir deux variables donc on va définir deux sémaphores on va avoir un sémaphore اللي هو لونه ازرق مثلا اللي هو le sémaphore que je vais appeler coiffeur et je vais avoir un autre sémaphore que je vais appeler client alors on va dire elle est là coiffeur ça me dit est-ce que le coiffeur est libre ou pas finalement et client ça veut dire قداش عندي من client disponible في الوحده نتاعي في البلاصه نتاعي donc le coiffeur c'est initialisé à 0 et client initialisé à 0 كيف ما قلنا في l'exemple نتاعنا الفوق donc quand un coiffeur arrive qu'est-ce qu'il va faire اول حاجه باش يعملها il va en fait هوني on va choisir انا هي الحاجه اللي باش نحطوها قبل donc هوني مثلا on va dire اللي راهو le coiffeur en arrivant il va faire d'abord un down un P pardon un P على الكليون pardon باش يعمل P على الكوافير باش يعمل P على الكوافير معناها راني جيت et je suis prêt à coiffer un client. Donc, on va يعمل V على client. Alors que je ne dise pas de bêtises, s'il vous plaît, لحظة واحدة. Donc, symphonie. Rony, il va faire بالعكس. Il va faire un V على coiffeur pour dire là, je viens un P à la client.
pour dire راهو نحب ناخذ واحد من الكليون et puis un V على الكوافير pour dire راهو je vais réveiller عبد واحد من الجماعه اللي كان يستنى في الكوافير. Ensuite, quand un client arrive, il va faire V à la client. Je suis arrivé et je vais incrémenter le nombre de clients. Ensuite, il va faire P à la coiffeur. Ça veut dire qu'il va attendre, il va demander au coiffeur qu'il y ait la meilleure. Donc, en fait, on a fait une barrière. Vous avez vu, on dit P ou V, ou V ou P. اللي عملت عليها P هنا هو نعمل عليها V واللي عملت عليها V هنا هو نمشي عليها P. واضح ولا؟ هوني si vous remarquez, à chaque fois que, en fait, هوني مثلا, dès que j'ai décrémenté le nombre de clients, هوني وقت اللي نعمل P على client, شنو باش نعمل؟ كاين en fait كي الكوافير يقول للكليون اجا نحجم لك قيموا من الفيل d'attente. Ça veut dire que le nombre de clients اللي موجود في الفيل d'attente, il va être décrémenté. تابعوا فيا ولا؟ هوني si vous remarquez, عندي la variable nombre de clients et le sémaphore client يمشيو مع بعضهم parce que la valeur qui va se trouver dans les deux في الsémaphore ou في variable الزوز, elle va représenter le nombre de clients qui sont en train d'attendre dans le salon. Donc on dit qu'on a un nombre de clients plus, ça veut dire que j'ai incrémenté le nombre de clients dans la salle d'attente. Qui on V clients, kiff le sémaphore client, il représente le nombre de clients dans la salle d'attente. Et on a un P client, mais le coiffeur. Ça veut dire que j'ai décrémenté le nombre de clients. Le P باش يعمل moins, donc باش ينقص le nombre de clients اللي يستناو في السال d'attente. لو كان ما فما حتى client يستنى في السال d'attente, le coiffeur sera bloqué. Tu as pas dit ça. Au nombre de clients ici, il doit aussi être décrémenté. خاطرني انا قيمت واحد من الجماعه اللي كانوا يستناو في السال d'attente. Donc puisque انا نقصت من النومبر هذايا, كان يجيني un nouveau client يحب يدخل للسال d'attente, bien sûr, لو كان انا كنت معبيه السال d'attente نتاعي, il pourra passer في الايف هذا. واضح ولا مش واضح؟ Donc il faut remarquer. مدام Oui. اللي ما فهمتش علاش نديكريمونتو في البي دو كليون ونزيدو زاده في النومبر كليون. هما خاطر لي دو فاريابل يعطيو نفس يلزمهم يكون عندهم ديما نفس الفالور. انت هنا تغزل علاش حاجتنا بالاثنين احنا؟ انت فهمت علاش حاجتي بون فاريابل اون بلوس دو سيمافور؟ اي فهمت هذيك. اي على خاطرني السيمافور ما نجمش نتستي اسكو خلط الان ولا لا. Donc j'ai pas le droit de faire ça. Et donc je vais avoir besoin d'une autre variable qui contient la même valeur. احنا قلنا السيمافور ما فيه une valeur. الفالور هذيك كل ما تعمل انت اب معناها V elle sera incrémentée, كل ما تعمل P elle sera décrémentée. Et le nombre de clients contient aussi une valeur entière. Donc les deux valeurs, نتاع nombre de clients, نتاع client, زوز, elles représentent le nombre de clients qui se trouvent dans la salle d'attente. Donc à chaque fois que j'incrémente le nombre de clients, يلزمني كيف j'incrémente, معناها نعمل V على السيمافور نتاعي. De même, لو كان انا décrémenté le nombre de clients, يلزمني نعمل P على السيمافور نتاعي. علاش اسكو نستحق ان سيمافور اون بلوس دو لا فاريابل؟ على خاطر نحب زاده وقت اللي il n'y a pas de client, معناها le sémaphore client est égal à 0, le coiffeur doit s'endormir. Donc يلزم يكون الفالور دو كليون هذيك موجوده dans un sémaphore. C'est pour ça que j'ai besoin des deux variables. Donc هوني le coiffeur انت حطها في مخك كاينه c'était une situation réelle. Le coiffeur اول ما جاء يجي ثبت est-ce qu'il y a des clients ولا لا؟ كاين ما فما حتى client. Il va s'endormir. De toute façon, on met le P à la client. Le client est initialisé à 0. Donc, il va s'endormir. Donc, il n'y a pas un client. Je suis il dit le client, il قوم من الكرسي ويجي في الكرسي نتاع الكوافير. Donc, le nombre d'éléments dans la salle d'attente, باش ينقص بكعبة. Et donc, je dois diminuer le nombre de clients aussi. دابا فيها ولا؟ اي مدام. واضح؟ Donc, هوني عملت P باش نبلوكي الكوافير au cas où il n'y a pas de clients. S'il y a des clients, la valeur d'un sémaphore باش تيح بكعبة, la valeur de nombre de clients باش تيح بكعبة, ومن بعد il doit bien sûr réveiller le client. خاطر il suffit pas qu'il passe, يلزم زاد au cas où le client كان راقد معناه il s'était endormi على البي هذا, il doit le réveiller. Donc لو كان en fait il y a déjà un client qui est endormi, il va le réveiller. لو كان ما فما حتى client qui est endormi, ben il va juste incrémenter le coiffeur. معناها راهو le coiffeur. Ça veut dire que le prochain qui va faire un P, il va pouvoir passer. الحاجه الباهيه هنا c'est que لو كان ما فما حتى كليون مازال ما جاي, la variable client sera 0. Donc باش تبلوكا هون مادام هو en fait
عمل في coiffeur مادام فما شكون soit il est déjà bloqué dans coiffeur soit il va se bloquer tout de suite dès que mon système lui donne la main. Donc ça me donne une barrière de synchronisation ici avec en plus une variable elle va avoir la même valeur que la variable du sémaphore. Est-ce que كملنا ولا مازالت ناقصة حاجة؟ مدام Oui. مدام بالله مازلت ما عرفتش كليون تبع معناها شنية بالضبط السيمافور نتاع شنو هو والكوافير شنية. الكليون هذايا الفالور نتاعها معناها هي قداش فيها الفالور نتاعها سي لو نومبر دو كليون كي est présent dans la salle d'attente. قداش من كليون موجود. والكوافير la valeur نتاعها en fait le coiffeur elle ne peut avoir une valeur que 0 ولا 1 خاطر عندي un seul coiffeur. Donc le coiffeur يقول لي est-ce que le coiffeur est libre ولا مش libre. D'accord? Initialement ni le coiffeur n'est pas libre et les clients sont égaux à 0. وقتاش le coiffeur يولي libre وقت اللي يجي un nouveau client. Dès qu'il y a un nouveau client qu'il peut coiffer وقتها وين il peut devenir libre. معناها finalement le coiffeur شو باش يعمل باش يتستي est-ce qu'il y a des clients والclient باش يتستي est-ce qu'il y a un coiffeur. Est-ce que le coiffeur est libre ولا لا. D'accord. كان اسابيهم دخلوكم بعضهم راه on peut changer on peut mettre autre chose mais انا جو لي في اكسبري بالهاني حطيت هذه اسمها كوافور وهذه اسمها كليون خاطر لا فالور نتاعها الفالور اسكو معناها قداش فيها انتي لا فالور انتيير كي ريبريزونت elle me donne l'état واحده elle me donne l'état نتاع لي كليون واحده تعطيني l'état نتاع الكوافور لو كان الكوافور ايغال 1 ça veut dire que le coiffeur عمل في على coiffeur. Donc le processus coiffeur a mal V à la coiffeur, ça veut dire qu'il a indiqué qu'il était libre. Maintenant, je peux coiffer quelqu'un. Donc quand le client est supérieur à 0, ça veut dire qu'il y a de nouveaux clients qui sont arrivés et donc qui ont incrémenté la valeur de sémaphore client. Quand le client égale à 3, ça veut dire que j'ai 3 clients dans la salle d'attente. Et donc, quand il y a coiffeur باش يعمل P, il ne sera pas bloqué. يتعدى اما juste la valeur نتاع client كي هو باش يعمل P, la valeur نتاع client ملي كانت 3 تولي 2. مادام يا اخي مش نورمالمون الكوافور من الاول بالكل معناها كانيسياليزاسيون يبدا ليبر من الاول ولا en fait هوني ماهوش هو نورمالمون il n'est pas libre là خاطر par défaut ما يولي libre لغز اللي كان باش تحطه هو libre كان باش تحطها ايجال 1 ça veut dire que si le client arrive قبل ما يكزيكوتي الكوافور جمله le client ينجم يتعدى il se fait coiffer ويخرج الكوافور مازال ما تكزيكوتيش لازم تخمم فيها بروغراماتيكمون زاد فهمتني ولا si tu vas dire que le coiffeur égale à 1 وانا مازال الكوافور ne sait pas exécuter جمله انا مادام ما دخلش في الوايل ترو معناه ماهوش موجود راه initialement il n'est pas là وقت اللي هو يدخل يقول راني je suis là en incrémentant le coiffeur وقتها وين le client pourra se faire coiffer sinon لو كان مازال ما اكزيكوتيش جمله الكوافور عرفت مازال ما تلانسيش جمله يجي كليون يتستي ينكريمونتي يعمل بي يتعدى il se fait coiffer ويخرج alors qu'il n'y a pas de coiffeur. فهمتني ولا؟ اي فهمتك مدام. وي مدام بلي هنا صارت الكونفيزيون فهمتش البيك نتاع الكوافور علاش معناتها السيمافور العاديه اللي نعرفها يا 1 يا 0 معناتها شنو اللي يضمن لي ماهيش راهي شو هي يا 1 يا 0 اما سني با ميتكس راهو اتونسيون الفالور نتاعها elle peut être 0 ولا 1 كهو علاش elle peut être 0 ولا 1 راهو tout simplement على خاطر عندي un seul coiffeur اللي هو قاعد يبوكلي d'accord donc ce coiffeur là initialement c'est égal à 0 هو puisqu'il y a une barrière ici donc si le coiffeur arrive et qu'il passe هذايا معناها فما كليون يتعدى il va incrémenter la valeur du coiffeur توالي égale à 1 chaque client اللي يجي il va décrémenter la valeur du coiffeur معناها la variable coiffeur elle va passer من 0 ل 1 ما تنجمش تكون حاجه اخرى ما تنجمش تزيد اكثر من هكا خاطر لو سول اللي يزيد فيها هو الكوافور اي لو كوافور مادام نتاع الكليون نعم سامحني مادام نتاع الكليون تنجم تكون اكثر من 1 voilà la différence هنايا c'est que j'ai un seul processus coiffeur et j'ai plusieurs processus client الكليون عندي منه برشا كل كليون جديد يجي باش يعمل في معناه نجم انا écoute je te donne un exemple نجم انا عندي ان بروميير كليون كي arrive ويعمل في دونك الكليون يجي وحده
الكوافير ما فماش يعمل في دونك يزيد نومبر دو كليون ولا ايغال ا 1 ويتبلوكا هوني في الكوافير وبعد يجي ان اوتر كليون يعمل في نومبر دو كليون ايغال ا 2 ويتبلوكا في الكوافير يجي ثالث يعمل في نومبر دو كليون ايغال ا 3 ويتبلوكا في الكوافير دونك لا جي sur le sémaphore client j'ai 3 clients qui sont endormis pardon sur le sémaphore coiffeur j'ai 3 clients qui sont endormis et la valeur de ta V de ta client est égale à 3 صحيح ولا مش صحيح؟ صحيح مادام جوست حبيت نعرف اذا كان فما برشا كوافير معناتها كيش نبدلها باش تولي الكوافير لا ما تتبدلش كاين فما برشا كوافير تقعد تخدم كيما هكايا سوف كو لا فالور نتاع لو سيمافور كوافير elle peut aller من 0 حتى لاكثر من 1 معناتها تنجم تكون 0 1 2 selon le nombre de coiffeurs اي مادام كل بو اليه كيفاه نترجمها لهنا معناتها نبدل شيء سولو ما تبدل حاجه انت شوف اجا نحاول نخدموها كان عندي انا بلوزيور تولي تنحى لي وايلترو معناها بون لا ليميت اون بو لا غاردي وايلترو مش مشكل كل كوافور يجي شنو باش يعمل il va tester il va faire un P على الكليون جي الكوافور الاول مثلا عندي دو كليون يستناو في سال داتونت جي الكوافور الاول عمل بي خذا واحد منهم قعد واحد دونك تعدى عمل في على الكوافور ردها 1 جي الكليون الاخر عمل بي على الكوافور رجعها 0 والكوافور الاول الكليون الاول ils sont en train d'exécuter les fonctions تاعهم يجي الكوافور الثاني يعمل بي على الكليون يتنحى الكليون الثاني دونك ولا نومبر دو كليون يجي 0 ومن بعد يعمل في على الكوافور يزيدها كعبه لو كليون يديكريمونتي يعمل بي على الكوافور تولي ترجع 0 وزوز يسو فون كوافي معناها ما يقلقنيش سوبوزون لي انا جاوني 5 كوافورات عندي 5 كوافور جاو فرد وقت معناها موجودين فرد وقت في السال دونك يبقى فيغ بي على الكليون يتبلوكا الثاني يتبلوكا الثالث يتبلوكا الرابع يتبلوكا كي يجي الكليون الاول يفا ريفيي واحد من لي كوافور دونك واحد منهم يفيق يعمل هذا يعمل بي وهذا يعمل في زوج يتعدل ومن بعد كي يجي الكليون الثاني يفيق ان اوتر كوافور دونك لو كود هذا ما يتبدلش كان تحب انت تزيد اف نومبر دو كوافور عندك ولا تولي عندك ليميت على نومبر دو كوافور كيما عملنا ليميت على نومبر دو كليون هذاك تعملها وقت اللي انت تقول راهو مثلا لو صالون نتاعك ما ينجموا يخدموا فيه كان 4 كوافور فهمتك مدام فهمتك مدام معناه كي يبدا عندي مثلا نقولوا ام نومبر دو كوافور نعملوا كيما الاخرى تولي فاريابل جديده ام بي كوافور كل ما يزيدها وكي يتعدى بالبي كوافور ينقص هكا اكزاكتومون كل ما يعمل بي كوافور ينقص كعبه كل ما يعمل في كوافور يزيد كعبه كور مدام ميرسي مدام الفونكسيون ساسوار مش لازمنا نحطوها الوغ هذه هوني معناها ما بينات الفي والبي هذه هوني ما نعرفش خاطر كان باش نحطوها غادي معناها اذا كان ما فما حد زاد باش يقعد هو معناها سي با لو كا لو كان ما فما حد لا انا مشكلتي وقت اللي يبدا فما مش وقت اللي ما فما حد اي وقت اللي يبدا فما باش يقعد وانا يصير لي زايده ايه ما خاطر في الاكزرسيس هو قال لك الساسوار في بالي لازم نعملوها ولا بون هي راهي لو فيت اللي هو دخل الى انكريمونتي لو نومبر دو كليون سي ان بو ليكيفالون تاع دخل السال داتونت وقعد si tu veux écrire la fonction s'asseoir tu peux l'écrire مثلا bon هوني تنجم تكتبها وين تحب en fait تنجم تكتبها جوست بعد الايف تنجم تكتبها بعد الفي تنجم تكتب بين الاثنين فماش فرق مع بالنسبه لينا احنا on peut s'abstraire من الفونكسيون هذيك ما يهمنيش فيها كيما مثلا سوندورمير ما كتبناهاش خاطر البي سوندورمير في وسط البي نجم تكون ساسوار كيما في الفي معناها لو فيت اللي انا انكريمونتيت معناها سي تاسي مادام مش لازم يكون فما تكس على الكليون ولا صحيح هذا كون نستنى فيه باش تعمل تكس على شكون على الكليونات معناها اي على لا فاري ان فيت انت تو في با دو ميتكس يلزم ديما عندك une ressource partagée انت باش تعمل عليها ميتكس شنو هي الريسورس بارتاجي كي بو بوزي ان بروبليم ايسي تحب تعمل عليها ميتكس ما هو الكوافير لازم واحد برك سفر كوافي واحد برك سفر كوافي لا مش هذه اللي باش تعمل عليها ميتكس انت هذيا تو لا بروتيجي افيك تا باريير شكون بي كوافير ما قبل ما تدخل بي كوافير tu ne protèges pas non plus les appels les P ou le V. Le P ou le V on ne les protège pas là. Le nombre de clients. Le nombre de clients صحيح. La c'est une variable partagée. شفت انا حطيتها هوني في variable. C'est une variable entière. هذوما زوز ما يقلقونيش
على خاطرهم ce sont des sémaphores. Les sémaphores se protègent tout seuls. Le fait que tu aies P ou V, tu as déjà protégé ton sémaphore. À la خاطر le P, c'est une fonction qui se fait de façon atomique. Donc, ما فماش risque اللي انت تقص عليها في الوسط. Par contre, nombre de clients, c'est une variable normale. Une variable normale partagée, tu dois la protéger, comme n'importe quelle ressource partagée. Donc, on doit rajouter un autre sémaphore qui s'appelle mutex, et qu'on doit initialiser à Qadesh. Et qu'on doit maintenant utiliser pour protéger bien la variable nombre de clients. Donc, ils aiment savoir le nombre de clients, oui, et surtout, quelle est ma section critique. OK? Nombre de clients plus ou nombre de clients moins. Donc, انت قلت لي nombre de clients plus اللي هي هذه et nombre de clients moins اللي هي هذا. Est-ce que c'est suffisant? صحيت والإف. N'oublie pas. Donc, qu'est-ce que je vous conseille de faire? دوروا على الكود نتاعكم et entourez les occurrences نتاع الفاريابل partagée نتاعك. هما les trois occurrences نتاع الفاريابل partagée. Maintenant, tu dois te poser la question. شنو هما البارتيات في الكود اللي ما نحبهمش يتقصوا؟ اللي ما نحبش تصير قصة في وسطهم. تتفكروا l'exemple نتاع if وبعد جانكريمونت، c'est un exemple très classique. ديما يصير لنا. نتستي انا قبل ما نانكريمونتي pour dire راني جو سوي réellement arrivé، يجي واحد اخر يتستي كيف هكا ولا؟ فما ريسك يجي ان كليون وهي السال ديتونت معديه، en fait مازالت فيها بلاصه واحده فارغه. يجي un client, il chauffe. Est-ce que le nombre de clients est inférieur à n? Il va trouver que non. Pour l'instant, on est à n-1. يدخل. أما قبل ما يقعد، يعني قبل ما ينكريمونتي le nombre de clients plus, يدخل un autre client ويتستي. Est-ce que le nombre de clients est inférieur à n? Il va trouver que oui. Donc يدخل كيف. Et du coup, on aura 2 clients pour une seule chaise. Et ça, c'est un problème de synchronisation. Donc, si on veut faire en sorte اللي راهو ما تصيرش قصة هوني في الوسط، شنو لازمني نعمل؟ قبل وبعد قبل اف وبعد. دونك لازمني نعمل البي على الميتكس نتاعي قبل الاف والفي تو. الفي نعملوا واحدة من بعد النمبر كليون بلس ونعملوا إلس في ميتكس. صحيح. هاي سيدي. تو باش تفسر لي هذه الفي هذه علاش والفي هذه علاش. إذا كان نلقى الإف معناها إذا كان ما لقاش الإف صحيحة دونك لازم يعمل في ميتكس ما كاش باش. فوالا دونك هوني فما لو ريسك اللي راهو يعمل بي ميتكس. احنا شنو نحبوا راهو لو كان عمل تيست الإف ينكريمونتي النومبر دو كليون من غير ما تصير اون بريومبسيون في الوسط. ان توكا كان يجي واحد اخر يحب يتيستي il ne pourra pas tester. sauf que لو كان يلقى لو نومبر دو كليون supérieur à n ولا égal à n شنو باش يصير له en fait il va quitter. لو كان il quitte alors qu'il n'a pas libéré le mutex, أي واحد آخر باش يجي il sera bloqué في le mutex. Et là en fait c'est un problème de progression كبير ياسر خاطرني سكرت بالمفتاح ونسيت ما حليتش. Et donc celui qui اللي الإف نتاعو هذايا تعطيه non, la réponse false. Dans ce cas-là, en passant le else, il va devoir libérer le mutex avant de partir. Est-ce que ce point est clair déjà? مدام ما كنتش نجم نحط بي ميتكس بعد الاف على خاطر كيكا حتى لو كان الزوز باش يتستيو فرد وقت باش تدخل وحده بركه تعمل لانكريمونطاسيون. لو كان تحط البي ميتكس انت بعد الاف يجي ان بروميير كليون يعمل اف نومبر دو كليون اي انفيريور ا ان ينجم اكزيكوتيها هكا ولا يعمل اف يلقاها ان موان 1 دونك يلقاها وي دونك يدخل قبل ما يعمل بي ميتكس يجي واحد اخر يعمل اف يلقاها كيف ان موان 1. فهمتني؟ انا نحب بركه باش تدخل في البي ميتكس ولا البي ميتكس واحد بركه باش يدخل لها. اما زوز ينجموا يتستيو على الاف قبل ما يصير نومبر دو كليون بلس. انا نحب ما بينات الاف ونومبر دو كليون بلس حد ما عنده الحق حد ما عنده الحق باش يتعدى يعاود يعمل اف لو كان انا ما كملتش عملت نومبر دو كليون بلس تاعي. Et donc je dois mettre le P mutex avant. معناها الاف elle fait partie de ma section critique. Oui madame. واضحه؟ Ben, donc, je dois mettre mon P avant et mon V après le nombre de clients. Maintenant, لو كان انا نجي ما ندخلش في وسط الاف يلزمني في الالس نحل السكسيون كريتيك نتاعي.
Ben, maintenant, est-ce qu'on met le V ici? Voilà, on met le V ici, voilà ici, voilà ici. فهمتوا السؤال ولا لا؟ علاش حطيت الفي نتاعي تو جوست بعد نومبر دو كليون؟ علاش ما نحطهاش بعد في كليون ولا بي كوافير ولا اللي هم؟ ما يبدل شيء. ما هم ديجا بروتيجي هذوكم قلتي لنا. باهي هما يسون ديجا بروتيجي، اما انا مشكلتي مش فيهم هما بالذات، مش في الاكزيكيوشن تاعهم هما، مي ما بينات الاكزيكيوشن تاع نومبر دو كليون بلس بلس اي في. اسكو نحب تصير انتربسيون في الوسط ولا لا؟ اسكو اون انتربسيون في الوسط elle va me déranger ou pas؟ supposons لي واحد منهم جاوني دو كليون، واحد عمل نومبر دو كليون بلس بلس وقصيت عليه، الاخر كي يجي باش يعمل نومبر دو كليون بلس بلس اسكو ولا يجي يعمل اف جمله اف نومبر دو كليون، اسكو il peut tester قبل ما انا نعمل في كليون والا ما ينجم يتستي كما انا عملت في كليون؟ هذاك هو السؤال. انا اسكو جو فو اوتوريزي كم بعد مدام؟ en fait هو شوف في الحاله هذه ريالمون ما فماش فرق كبير. احنا ديما ماذا بينا كونت اون ديفيني لا سيكسيون كريتيك نعملوها لا بلو بوتيت بوسيبل. انا هوني كوم نومبر دو كليون et clients sont deux variables différentes. Donc نجم انا هوني نومبر دو كليون il s'incrémente. On va dire un autre process qui incrémente lui aussi le nombre de clients. Maintenant, je vais vous dire le cas où j'ai le premier client m'élevé, معناها incrémenté tout قصيت ou incrémenté tout قصيت. On va le premier client يعمل V, le deuxième client يعمل V. Dans ce cas-là, finalement, ça ne me dérange pas beaucoup que ce soit نحط V هوني ولا V هوني خاطر madame j'ai incrémenté le nombre de clients, madame ça y est. Le prochain qui va arriver, il va voir le nombre de clients est inférieur à n. Donc, ça ne me dérange plus dans ma boucle. Mais, en fait, d'ailleurs, fait l'exemple de le cours, le mutex, on le libère après le V. Maintenant, cet exemple, qui est une réponse, on l'a libéré après le V. Allez, à la khatra, on a le nombre de clients et le sémaphore client, ça représente la même variable. Donc, madame, qui est incrémenté, ou décrémenté, هذايا ça me dérange pas beaucoup en fait تحط قبل ولا بعد في l'exemple هذا ça me dérange pas beaucoup. علاش؟ على خاطر c'est un V. Par contre ici quand vous allez protéger nombre de clients في الكوافير وين باش تعمل P نتاعك وين باش تعمل V نتاعك؟ Est-ce que on peut mettre le P avant P client؟ مادام هو كوافير واحد ما يقلقش ولا؟ لا حتى كان هو كوافير واحد هي مشكلتي انا في l'instruction nombre de clients. Le nombre de clients n'est pas utilisé uniquement par le coiffeur, elle est utilisée aussi par les clients. وإحنا قلنا اللي راهو pas forcément coiffeur واحد نجم يكونوا plusieurs. Est-ce que le P mutex نحطه هوني ولا نحطه هوني؟ قبل مدام خاطر انت قبل بي كليون؟ لا مدام مش قبل، كان قبل مدام كان من الاول بالكل قبل نحطوها. اذا كان يعمل سليب يعمل بي يعمل سليب الاخرين ما ينجموش يجيو يزيدوا في النمبر دو كليون دونك ما عادش يخدموا جنب لا الكوافير. يعطيك الصحة. Très bien. Donc ردوا بالكم برشا avec le mutex parce que si vous allez fermer une section critique وفي وسط section critique عندكم P على un autre sémaphore راهو اللي دخل في وسط السيكسيون كريتيك وعمل بي على السيمافور الثاني ورقد en fait personne ne pourra entrer dans la section critique. سكر الباب en fait. C'est un gros problème de progression كيف دخل la section critique et il s'est endormi. Donc il ne pourra pas libérer la section critique. Donc en théorie, on ne doit jamais trouver un P par un sémaphore à l'intérieur d'une section critique اللي فيها mutex. Sauf si on veut le faire exprès. فما des cas où on veut le faire exprès. بالعاني نحب اللي يدخل في section critique يسكر الباب على الناس الكل كان هو s'est endormi. Ça, il y a pas de souci. Mais dans le cas normal, faut faire très attention. Tu ne dois pas mettre un P mutex avant un autre P. Donc هوني شنو يلزمني نعمل؟ يلزمني نحط ال P mutex نتاعي قبل le nombre de clients et le V mutex بعد le nombre de clients. Oui. مادام مش عندنا احنا في كليون معناتها
معناتها كان فما كليون باش يجي نجم يفيق بي كليون وتخدم على روحها ماهوش بلوكي معناتها. لا انا مشكلتي لا عاد انا مشكلتي لو كان هذا الكوافور تبلانتي لي اخر لو كان انا نحط اتوندي جو جوست افاسي سا باش تبدا واضحه اكثر. دونك قلنا احنا بي كليون هوني قلنا ان بي باردون قلنا بي ميتكس ومن بعد حطينا في ميتكس ومن بعد نحطو ان بي كليون موان. باهي لو كان انا جيت حطيت البي ميتكس نتاعي قبل البي كليون ويجي الكوافور يعمل بي ميتكس وبعد يعمل بي كليون ويتبلوك يرقد. اوكي تبع فيا ولا؟ وي مدام. وي دونك جي حط ميتكس à زيرو عمل تيست على الكليون يلقاهم زيرو il s'est endormi. كي يجي الكليون en fait ما يخرجش للفي خاطر اول حاجه باش يعملها باش يعمل بي ميتكس باش يلقى ميتكس 1 ولا 0 0 خاطر الاخر سكر قبل ما يرقد. donc il va s'endormir ici et du coup tous les clients vont s'endormir ici. donc c'est un problème de quoi? progression. bon هو c'est un interblocage, c'est un problème d'attente infini. donc هون يجيني tout le monde est bloqué معناها le coiffeur a bloqué tous les clients alors que هو il n'a pas besoin de la section critique. du coup هذايا البي كليون عمره ما يلزم يدخل في وسط السيكسيون كريتيك نتاعو. donc ma section critique elle va contenir uniquement nombre de clients moins. oui madame عايشك. c'est bon. donc يقول قايل علاش توا هي انستركسيون واحده برك علاش نحط فيها entre P et V. est-ce que une instruction ينجم يصير une interruption في وسط؟ خاطر ما نحبش الكليون والكوافير فرد وقت يعملها. اي اما اسكو هي خاطر كان جات هي لو بروبليم سي سي اون سول انستركسيون اي كيل سيكزيكوت اون اون فوا معناها نعملها ضربه واحده كعبه واحده فهمتني ولا معناها نكزيكوتيها اون اون فوا. si est-ce que elle s'exécute en une fois en une seule instruction? est-ce que l'instruction NB client moins est atomique? oui. لا ماهيش اتوميك. قلناها المره اللي فاتت les instructions au niveau معناها une instruction بالجافا ولا بالسي ولا avec un langage au niveau ce n'est pas une instruction atomique. شنو هما les instructions qui sont atomiques معناها ما تنجمش تخص عليهم في الوسط؟ شنو هما les instructions اللي ما تنجمش تقص عليهم في الوسط؟ هو السؤال هنايا اسكو quand je mets nombre de clients moins اسكو نجم نجي نعمل شطرها وشطر الاخر ما نكملوش معناها؟ Est-ce que vous avez compris ma question? نعم nombre de clients moins 1. Hey, en fait, tu te rapproches un peu. Réellement, en programmation, les seules instructions, les sûres atomiques, les instructions assembleurs. Les seules instructions atomiques sont les instructions assembleurs. Or, qui est تقول مثلا A reçoit 0. En assembleur, قداش ça fait mes instructions à peu près? واحدة ولا؟ لا. مش move. En fait, A reçoit 0. Ça veut dire qu'on va lire la valeur de A من RAM, نحطوها dans un registre. نحط 0 في الريجستر هذاك وبعد نعاودو نصبها في الرام ou un truc comme ça. معناها il y a la manipulation des registres au milieu. حتى une instruction qui paraît très simple, derrière, elle peut se traduire en un ensemble d'instructions assembleurs اللي نجمو يتقصوا في الوسط. واضحة؟ Oui. Oui. Donc, c'est pour ça que même si on a une seule instruction qui me donne un nombre de clients moins, on est obligé aussi de la protéger. خاطر ما نحبهاش تتقص لي في الوسط. Même si c'est une seule instruction, on a l'impression de معناها يجي واحد لمخه يقول راهي هي instruction واحدة بركة ايش باش يقص فيها معناها ما يجيش باش تتقص. Or, oui, نجم تتقص في الوسط. نجم نجي باش نعمل nombre de clients moins هي normalement شنو nombre de clients moins ça veut dire que je vais prendre le nombre de clients باش نقص منه كعبة
بعد نعاود نصبوا في nombre de clients. Donc شنو يصير réellement? Je vais copier la valeur d'un nombre de clients من RAM dans un registre. Je décrémente la valeur du registre هذاك ومن بعد نعاود نصبوا في بلاصته في الرام. Supposons اللي انا قريت la valeur من الرام وحطيته في الregistre et j'ai décrémenté. Alors attendez, voilà. Donc j'ai décrémenté la valeur ومن بعد قبل ما نمشي نصبها en fait قسيت عليه السيستم. ويجي عبد اخر il a changé la valeur de nombre de clients comme c'est une variable partagée. يجي une autre fonction et elle change la valeur du nombre de clients. Dans ce cas-là, elle a créé une valeur qui est ancienne. On est قاعد décrémenter une valeur et elle vient d'être modifiée. Et donc aucun processus ne peut modifier la valeur de la variable nombre de clients كلمة en fait حد آخر ما هو قاعد يستعمل فيها en parallèle. واضحة؟ Oui, madame. Parfait. Bien, bon, il est 5h15, donc je vous laisse dire où vous réfléchissez à cet exemple qui est plutôt, c'est un exemple type, mais c'est un exemple qui est plutôt compliqué à comprendre. Donc, est-ce que vous avez compris? Essayez de le reprendre tout seul. Et demain, on peut corriger les exemples que vous voulez qu'on corrige. Oui. Madame, demain, نجم نصلحوا examen. اي هذاك اش قلت لكم غدوه كان تحبوا كونسيرتيفو تفاهموا بينات بعضكم ونصلحوا اللي تحبوا. مدام نجم نختاروا examen ونقولوا لك عليه غدوه معناتها نصلحوه. باهي اوكي با سوسي. داكور ميرسي مدام. عايشك. مدام نجم زاد نسألوك على حكاية معناها أخرى. شو أنا ما يقلقنيش vous pouvez me poser autant de questions que vous voulez. Par contre, je vais faire un معناها ماذا بيا كي أسألوا في تيمز وفي الكانال جينيرال. Comme ça الناس الكل يشوفوا les questions تاعكم. Donc c'est intéressant quand vous posez des questions باش العباد الاخرين soient capables de voir la question, ils soient capables de voir ma réponse وفما شكون زاد ينجم هو يجاوبك عليها معناها ça crée quand même une certaine dynamique. Je préfère ça aux emails s'il vous plaît. ما عادش تبعثوا لي les questions par email خاطر يضيعوا وانا ساعات نفلت les emails معناها بالحق ساعات يجوني برشا des emails j'oublie de répondre à certains. نحلوا بعد ننسى باش نجاوب des trucs comme ça. Donc si vous voulez que ce soit efficace وصحابكم زاد كيف يشوفوا les questions, envoyez les questions تاعكم على Teams. Sur le canal, مش général, sur le canal système d'exploitation هذا. D'accord لو؟ إني نقصد معناها غدوة نقول قبل ما نصلحوا إكزامان ولا حاجة. ياي با سوسي غدوة معناها في حدود الساعة ونص نتاعنا. Si on arrive à corriger l'examen rapidement, نجمو في الباقي vous pouvez des questions si vous avez des questions. مدام. مدام نجم نسألك توا. قولي مدام جست في الفاد مدام كي تبدا احنا قلنا عنا 10 وحيد معناتها 10 بوانتور نورمال و 2 بوانتور الاخرين التايم تاعها مش باش تكون ديما فيكس معناتها 12 بوانتور ولا البوانتور الاخرين عندهم تاي اخرى معناتها. ساليني خلينا نفهم انت في الفات في الفات يا ربي اي نود في الاينود في الاينود كي يبدا عندك دي لا اون فيت التايم تاعها ماهيش فيكس خاطر الاينود ما فيهش كان لي بوانتور هكا هاو فيه زاد لي ميتادوني نتاع هو شوف لا تاي دو بلوك اللي توجور فيكس لا تاي دو بلوك ما تتبدلش سي معناها فما اون جينيرال فما دو تاي il y a la taille du bloc de spéciaux اللي هو لا تاي نتاع كل مربع في الاينود نتاعك وفما la taille des blocs de données اللي هما ils contiennent réellement le fichier, le contenu du fichier. Donc la taille du bloc spécial elle est toujours fixe. لو كان انا في البلوك الاولاني نتاع لاينود برينسيبال شنو باش نحط فيه هنا البلوك تاع لاينود برينسيبال فكروني qu'est-ce qu'on va y mettre données ولا لا الفيشي والريبرتوار ميتادوني و10 بوانتورات مدام صحيح دونك باش نحطوا فيه لي ميتادوني دو فيشي 10 بوانتورات ديريكت اي واحد دوبل واحد سامبل واحد سامبل والاخر دوبل واحد تريبل فوالا دونك فيه 13 بوانتور بلس لي ميتادوني. En
فيت هو ينجم يكون معبي كوم ينجم يكون مش معبي ياسر، ما يهمنيش فيه معناها قداش كلام منها التايم تاع البلوك نتاعي ياكل منها اللي ياكل. المهم عندي 13 بوينتور وعندي سوفيزامون ديسباس باش نجم ستوكي لو ريست نتاع لي ميتادوني نتاع الفيشي. لي ميتادوني vous savez ce que ça veut dire لي ميتادوني. Oui, madame. Donc, quel fichier répertoire? Voilà. Donc, شنو هو التيب نتاعو، شنو هو لي زيليمون، شنو هي التايم نتاعو، شنو هو الدات نتاع كرياسيون، date de dernière modification, les droits d'accès en écriture, en lecture. هذوكم الكولوم ça représente des métadonnées. Donc هذوكم الكولوم on va les stocker dans l'inode معناها البلوك الاولاني نتاع l'inode. ومن بعد à partir des pointeurs اللي بعد باش نوليو نستوكيو le fichier lui-même معناها باش نلقاو des pointeurs vers les blocs de données qui composent le fichier. كان le fichier نتاعي فيه des blocs de données مثلا فيه 12 blocs de données. Donc je vais avoir 10 me pointer directement, donc directement نعطيه lien vers ال10 هذوكم ومازالوا لي زوز. Donc je vais avoir un pointeur d'indirection simple يهزني لان bloc spécial وفي البلوك سبيسيال هذاك je vais avoir uniquement deux pointeurs الباقي كل فارغ. Les deux pointeurs ils pointent vers le bloc de données معناها فيهم les numéros des blocs de données numéro 11 et numéro 12 نتاع الفيشي نتاعي. واضح؟ واضحة مدام. Merci. Maintenant si on représente l'inode نتاع un répertoire, qu'est-ce que je vais trouver? Les fichiers ou les répertoires اللي هو يبوينت عليهم. Très bien. Donc أنا عندي le répertoire نتاعي. Donc si on regarde n'importe quel répertoire, يجي نشوفوا هكا مثلا عندي un répertoire qui s'appelle système d'exploitation في وسط كور exam TD. في وسط TD باش نلقى فيه لي فيشي هذوما الكل. Donc شنو اللي باش نعمل أنا؟ هذايا le répertoire TD par exemple. لا عنده un inode. l'inode نتاعو شنو اللي فيه المعلومات نتاع لو ريبرتوار تي دي. هاكم كان تشوفوهم هاكم مكتوبين كي نجي فوقو هايك دات دو كرياسيون ستاتيو دو ديسپونيبيليتي كنشوفوا فيهم لاكتيفيتي لا تاي وكل حكايه هذوكم الكل. دونك باش نبقى في اللاينود نتاع التي دي لي انفورماسيون لي ميتادوني دو ريبرتوار ومن بعد شنو باش نلقى un lien معناها le numéro نتاع les blocs spéciaux نتاع les inodes معناها نتاع les numéros des inodes l'adresse نتاع l'inode نتاع كل fichier في وسط الريبرتوار هذاك. ما احنا كل fichier représenté par un inode. Donc le répertoire qui contient le fichier هذاك il va contenir في l'inode نتاعو l'adresse نتاع l'inode نتاع الفيشي اللي هو في وسطه. واضح الكلام اللي نقول فيه ولا؟ Oui, madame. Oui. Madame, قلت في الفات نجم représente le répertoire في الفات. Les répertoires ne sont pas représentés dans la FAT. Les répertoires, en fait, في وسط البلوك نتاع الريبرتوار. شفت الريبرتوار بيدو ما هو فيه un bloc de données. Dans le bloc de données نتاع الريبرتوار بيدو, tu vas trouver en fait le premier bloc نتاع الفيشي. في وسط الريبرتوار انت ما عندك الفات نتاعك. اش قلنا فيها احنا الفات احنا قلنا فيها uniquement كل بلوك دو دوني انا هو لو بلوك سويفون صحيح ولا؟ دونك انا في لي بلوك نتاع الريبرتوار نتاعي كل répertoire il a aussi un bloc de données qui lui est associé في الحاله نتاعنا c'est pas un bloc spécial. Donc dans le répertoire je vais trouver en fait في وسط الكونتوني نتاعو pour chaque fichier je vais trouver le premier bloc نتاعو. Donc باش نلقى ici les métadonnées نتاع الfichier plus le premier bloc نتاعو. Donc le système qu'est-ce qu'il va faire؟ يمشي le répertoire qui contient le fichier يقرا الليني associé للفيشي هذاك ياخذ شنو هو le premier bloc نتاع الفيشي يمشي ensuite للفات يمشي يشوف مثلا هوني قال لي البروميير بلوك سي لو بلوك نيميرو 10 يمشي ل 10 ويشوف انا هو لو بلوك سويفون. Donc les répertoires ne sont pas représentés dans la FAT sauf si un répertoire ça dépasse un seul bloc ce qui n'est jamais le cas. Donc في الحاله نتاعنا ما نستحقوش on représente les répertoires dans la FAT. واضح ولا؟ والبلوك هذاك نتاع الريبرتوار شو يتسمى؟ C'est un bloc de répertoire, c'est un bloc de données معني عادي بلوك مستوكي في الديسك وكا. بلوك اندكس نتاع الفيشي ما فماش اندكس راهو هوني لا on n'est pas dans l'index ما يتسميش ما فماش حاجه اسمها بلوك d'aindex فهمتني. C'est pour ça les blocs pour les répertoires في الفات tous les blocs sont pareils ما فماش des blocs spéciaux et des blocs مش spéciaux. Par contre وقت اللي نحكيو على الاندكسي باش يوليو عندي دي بلوك d'index
et des blocs de données. وقت اللي نحكيو على inode اللي هو c'est un indexé spécial كيف عندي des blocs d'index et des blocs de données. واضح ميرسي. واضح؟ مادام بالله هو تفضل نادين. اخر سؤال مدام كي قال لي التايم تاع الفات التايم تاع الفات يقصد تاي فيشي ماكسيمال معناتها ولا التايم تاع الفات هي لا التايم تاع الفات في حد ذاتها مش تايم مادام نحسب قداها عندي من انتري فوا نومبر نتاع لي بيت. هوني en fait فما شكون m'a posé la question par email également. Quand on vous pose la question sur la taille de la FAT كي يجي يقول لك مثلا c'est une FAT 16. La FAT 16 واضح التايم تاعها عندي هنايا 16 بيت pour représenter un bloc un numéro de bloc. Donc هذايا العرض نتاعها 16 والطول نتاعها c'est le nombre de blocs possibles que je peux coder avec 16 bits. Donc c'est 2 à la puissance 16. واضح التايم تاع الفات. Par contre فما اكزامان من الاكزامانات وقتها ما عرفتش ما قلتش اسكو سي اون فات 16 ولا سي اون فات حاجه اخرى. علاش؟ على خاطر ان فات نخدم افيك دي تاي ماهمش غيال معناها قلت لا تاي دو ديسك توتال سي 2 كيلو دونك سي ترو بوتي ماهيش لا فات 16 اللي باش تطلع فات 4 ولا 5 معناها كيفاها فهمتوا. سي بور سا كو وقت تولي تخدم افيك لا معناها لو نومبر غيال لو نومبر غيال معناها عندي انا ان ديسك اللي فيه ما نعرفش انا اللي فيه 8 بلوك دونك لا تاي نتاع الفات نتاعي سي 3 بيت فوا 8 بلوك. مدام كيفاش في الفات 16 نضرب في 2 بويسون 16 ممكن يبدا عندك اقل بلوكس ما تسحقش البلايص اللي معناها ما تسحقش 2 بويسون 16. اعذرني انا كي نقول لك اعطيني لا تاي دو لا فات راهو انا ما نجمش نعرف اسكو الفات معبيه ولا مش معبيه دونك انا امبليسيتمون جو تو دوموند لا تاي ماكسيمال دو لا فات. اي معناها نقصد اذا كان عندك ما عندكش عندك اقل من 2 بويسون 16 بلوكس وانت تستعمل في الفات 16 ما معناها فما هو راه في الفات اللي اوبليجي دو لا شارجي اون اونتي راه حتى وكان هي فارغه. اي اونتي اما عندك انت مثلا اقل من نقولوا 2 بويسونس 8 بلوكس اما كل بلوك معناها تستعمل في الفات 16 دونك كل بلوك باش الادريس نتاعو باش تكون على 16 بيتس. اوكي معناها انت تحب تقول لا تاي نتاع الديسك نتاعي لو ديسك نتاعي ما فيه كان 2 بويسونس 8 بلوك هكا اي finalement oui tu as absolument raison et du coup هوني التايم تاع معناها العرض نتاع الفات نتاعي تولي لو مينيموم نتاع لو نومبر ماكس نتاع لي بلوك اي 2 على بويسونس 16 معناها كان انا 2 على بويسونس 16 نتاعي اكثر من نومبر دو بلوك ريال دون لو ديسك وقتها تولي تاخذ كان نومبر دو بلوك نومبر ماكسيموم دو بلوك اللي عندي في الديسك تاعي فوا 16 بيتس 16 بيت فوالا 16 بيت يقعدوا ديما 16 بيت هذوك ما ينقصوش. مادام عندي كاستيون اخرى بلي في الباجيناسيون كي تقولنا باجيناسيون سامبل معناها ما عنديش الحق الباج تفوت لا تاي دون تابلو دو باج ما عنديش الحق تفوت لا تاي دو باج. لا نجم تفوت لا تاي دو باج سوف ما حكيتش عليه برشا بور نو با كومبليكي ياسر لا في نتاعنا معناها ما هي بتنجم تكون la taille de la table de page elle peut dépasser une table de page elle peut dépasser une page وقتها تولي حاجتي une table de page اللي هي تريفيرونسي لي différentes pages d'une table de page. اما تقعد اسمها باجيناسيون سامبل تقعد اسمها باجيناسيون سامبل. ميرسي مدام مادام بلي في الرمارك نتاع الفات علاش لي دوني يتكتبوا على 16 احنا متفاهمين لي زادريس يتكتبوا عندنا 2 بويسونس 16 كاز بوسيبل معناتها 2 بويسونس 16 اوكتي نورمالمون علاش لا 2 بويسونس 16 بلوك 2 بويسونس 16 بلوك هو كل بلوك il va contenir une adresse معناتها اي لادريس مش نورمالمون عندها علاقه بالاركيتكتور نتاع لي بيز دو دوني معناتها مش لا في les FAT بالعاني في الفات quand ils ont créé les FAT بالعاني ils l'ont limité. C'est vrai qu'une adresse elle peut contenir أكثر برشا. Quand tu es dans un système 32 bits, une adresse techniquement elle contient 32 bits. Par contre في système FAT ils ont limité la taille نتاع البوس qui va contenir les numéros de bloc. حتى كان انت tu es dans une architecture 32 bits كي يقول لك راني je suis dans une FAT 16 معناها ماك باش تستعمل كان 16 بيت هكا. علاش on fait tout simplement باش التايم نتاع الفات ما تبداش كبيره ياسر في الرقم. فهمتني؟ اي فهمتك معناتها ça ne dépend pas de l'architecture بالنسبه للسيستم دو فيشي. السيستم دو فيشي elle va dépendre de la FAT elle-même.
معناتها كي يقول لي فات 16 ولا فات 32 معناتها باش نحسب مثلا التاي ماكسيمال نعمل 16 فوا 2 بويسونس 16 ولا 32 فوا 2 بويسونس 32 ديما. فوالا بيان سور كيما قال صاحبك قبيله رد بالك من جوست معناها سي لو ديسك صغير اصغر من 2 بويسونس 16 بلوك باش تاخذ المينيموم. فهمت فازال؟ اي واضح. ميرسي مدام. ايوه سي بون بور لي زوتر. عندك الكوريكسيون تاع التي دي اللي ما خدمناش. انا هو التي دي اللي ما خدمناش تي دي تاع الاتونت اكتيف الاي اللي قبل هذا. جو بو لو تروفي بلي عندي لي كوريكسيون تاع التي دي الكل بو لو تروفي. باهي طلعتي سي vous y tenez. اوكي مدام عايشه. سي بون. بالنسبة للتايم تاع الفات 32 هي 28 فوا 2 على بويسونس 28 ولا اي 28 فوا 2 على بويسونس 28 خاطر في التاي في الفات 32 بالعاني كيف يدون ليميتي à 28 bits. C'est fait exprès. Ça s'appelle 32 mais باهي ميرسي. Bien. Si c'est bon pour tout le monde, on se voit demain, Inch'Allah, pour notre dernière séance. Donc voilà, bon travail. À demain. Merci madame. Merci à vous. Demain. تمام. على خير.